Hello everyone, this is Ahmed Salama, Paul Said University Faculty of Science Department of Mathematics and Computer Science. The fifth lecture for data structure and algorithms. What is the difference between data structures and data type? Data structure is named location that can be used to store and organize data. And an algorithm is a collection of steps to solve a particular problem, learning data structures. Learning data structures and algorithms allow us to write efficient and optimized computer programs. What is the difference between data structures and algorithms? A data structure is sort of container of data. An algorithm is a sequence of actions used to build container of data itself plus build every program of computer that has lots of container of data. Data is raw information which needs to be put in some structure. Smallest structures are primitive data types, and an algorithm we still use how to process data and get precise information. In short, data structures and algorithms are two different things, but they always go hand in hand. I can think of a single algorithm that does not implement data structure or makes use of data structure. My dear students, an algorithm defines a sequence of steps and decisions which can be employed to solve a problem. While computer languages are by far the most prevalent ways algorithms are expressed, there is no such requirement that a computer be used to express an algorithm. But applications frequently contain algorithms which are described as sentences and sequences of steps and even simple day-to-day tasks, such as those described as the space in cookbook, are essentially algorithms. Data structures describe a collection of values, often with names and information about the relationship of those values. A database is a data structure. A shopping list is a data structure, and a pair of graph coordinates is a data structure. Data structures exist as a collection of atomic units which are domain specific. Data structure is recognized have atomic units such as integers and floating point numbers. The data structure of RISP has atomic units such as cups and decimals.
أبنائي الأعزاء توضيح للشرائح السابقة إن ما هي هياكل البيانات. هياكل البيانات هي طريقة ده توضيح للشريحتين اللي هما باللغة الإنجليزية لكم. هياكل البيانات هي طريقة لجمع البيانات وتنظيمها بطريقة تمكننا من إجراء عمليات على هذه البيانات بطريقة فعالة. يعني بشكل مبسط هياكل البيانات تعتمد على تصميم عملية التخزين في الحاسب بطريقة فعالة وغير معقدة لتدعيم نوع البيانات المراد تخزينها ليعمل الكود أو الخوارزمية بطريقة أسرع وأكثر كفاءة. فأنواع هياكل البيانات في لغات البرمجة طبعا يوجد نوعين وهنوضحهم طبعا في الشرائح باللغة الإنجليزية أيضا. من هياكل البيانات النوع الأول وهو النوع البدائي برايمتيف، والنوع الثاني هو النوع المعقد وهو مكون أيضا من أو النوع البدائي داخله. يعني النوع البدائي من هياكل البيانات في لغات البرمجة هو طريقة لتصنيف أنواع مختلفة من البيانات مثل الأعداد الصحيحة والسلاسل الحرفية الحروف أو النصوص، وعليه يتم تحديد العمليات المستخدمة بين أنواع البيانات المختلفة. فعلى سبيل المثال مثلا أنواع البيانات من نوع الأعداد الصحيحة الانتجرز يمكن إجراء العمليات الحسابية المختلفة عليها أيضا، بينما في حالة النصوص يمكن دمج النصوص. ثم النوع الثاني من اللي هو لدينا أيضا هياكل البيانات المعقدة والتي يتم استخدامها لتخزين البيانات الكبيرة والبيانات التي بينها علاقة أو متصلة. دي أنواع Data Structure، Advanced Data Structure، Main Data Structure اللي هي النوع البدائي والنوع المتقدم من Data Structure. النوع البدائي فيه طبعا بيبدأ بالأري والست والريكورد والفايل، في المصطلحات دي في النوع البدائي. النوع المتقدم الأدفانسد داتا ستراكشر تري الشجرة يعني الستاك الكوي الدبل اندد كوي، دي المصطلحات اللي هي الداتا طبعا اللي هي بيانات طبعا الخام، الانفورميشن اللي هي البيانات زي ما قلت لكم في المحاضرات الأولانية، البيانات عبارة عن ان المعلومات او الانفورميشن عبارة عن بيانات تمت معالجتها، النوليدج او عبارة عن مجموعة من الانفورميشن لكن شرط الانفورميشن دي تكون منظمة. يعني تنظيم المعلومات يؤدي الى النوليدج او المعرفة. اكسبيرينس دي مجموعة من النوليدج ايضا. عند الاكسبير سيستم ده طبعا بيحتوي على الديزيشن سبورت سيستم الأنظمة دعم او نظام دعم القرار، والداتا مايننج ايضا. السيت عبارة عن مجموعة من الفايلز، والفايل مجموعة من الريكوردز، والريكورد عبارة عن هو عبارة عن سجل يحتوي مجموعة من البيانات. داتا مايننج، داتا مايننج ما هي هيكلة البيانات؟ طبعا قلناها ان هي طريقة تم انشائها بعد تاني بطريقة تانية للشرائح السابقة. يبقى هيكلة البيانات هي طريقة تم انشائها لكثرة البيانات او الداتا المستخدمة في كل المجالات. يعني هيكلة، فلزاما علينا ان نهيكل او هيكلة وتنظيم هذه البيانات لمعرفة كيفية الوصول بالطرق الأسهل والأدق. وكل تخصص يتعلق بالحاسوب يبنى على data structure. What is the difference between program and algorithm؟
algorithm contains semantic human language infinity and the algorithm الالجوريزم دايما منتهي. اما البروجرام للسينتاكس والماشين لانجويج طبعا غير البروجرام غير منتهي. السينتاكس وهي الصيغه او الاكواد او اكواد كتابة العمل أو التعليمات في لغات البرمجة وتختلف أيضا من لغة إلى أخرى. سيمنتيك وهي معنى الصيغة البرمجية بشكل عام في اللوغاريتمات أو لغة البشر. وقلنا قبل كده تعريف الخوارزميات في المحاضرات الأولانية خالص أن الخوارزم هو مجموعة من الخطوات المنطقية التي يتم تنفيذها حسب ترتيب معين أو محدد والتي توصف أو تصف بدقة ووضوح وتكون طريقة عامة لحل مسألة أو مشكلة معينة. طبعا الكلام ده خدتوه في البداية خالص إن الحل أي مسألة أو مشكلة عن طريق الحاسب يجب اتباع الخطوات ذات الترتيب التالي من خلال طبعا 1 تعريف المسألة أو المشكلة وفهمها، ثم تحديد المدخلات اللي هي الاي اللي هي الانبوت والمخرجات اللي هي الاو اللي هي الاوتبوت للمساله او المشكله. تاني حاجه التحليل، اي تحديد العمليات التي تؤدي الى حل المشكله او الى حل المساله يعني. بعد كده مرحله التنفيذ، يعني ادخال برنامج وبياناته الى الحاسب لحل المساله وايجاد الاوتبوتس او الناتج. طبعا وكل مساله او مشكله عايزين نحلها عن طريق الالجوريثم او الخوارزميه يجب ان تتوفر فيها المواصفات التاليه: 1 طبعا المدخلات اللي هي الانبوت، واقل قيمه المدخلات هي 0 اي، بي لابد ان هي او تساوي 0 لان دي اقل قيمه للمدخلات، يعني لا اننا نستطيع عمل برنامج بدون ان نقوم بادخال اي بيانات، يعني 0 دي معناها يعني. المخرجات او الاوتبوت، ودي اقل قيمه المخرجات هي 1، اي ان الناتج الخارج يجب أن تكون معلومة واحدة على الأقل، يعني الـ output P equals 1 أو على الأقل يوجد مخرج 1 للنتائج. المحدد بقى في كل تعليمة instruction يجب أن تكون واضحة، ليس كل خطوة يجب أن تكون واضحة وليس فيها غموض. 4 يجب أن يكون لها حد أي نهاية، فإذا قمنا بتتبع الأوامر مثلا لأي لوغاريتمية أو خوارزمية يجب أن نصل إلى عدد محدد من الخطوات في النهاية. وأنا أقصد أقول أن لوغاريتمية هي الخوارزمية أو خوارزم نسبة لمحمد بن موسى الخوارزمي زي ما أنا قلت لكم في المقدمة التاريخية للخوارزم. الفعاليات ده أو الفعالية effectiveness، يعني كل أمر أو إعاز يجب أن يكون أساسي وبسيط، وفي حالة وصول عملية إليه يجب أن يكون قابل أيضا للتحقيق. طيب ما هي علاقة أو ما علاقة الخوارزمية بالداتا ستراكشر؟ طبعا هيكلة البيانات هي نتيجة لدمج الكائنات مع الخوارزميات. الكائن اللي هو الأوبجكت وهو بيان أو رمز تحفظ البيانات بداخله وقد نعتبره X ونمرر من خلاله قيمة بيان وقد نحتفظ بالقيمة بداخله. ما هي خصائص الخوارزم؟ أول حاجة خطوات الخوارزمية لابد أن تكون مرتبة. تاني حاجة لابد أن يكون خطواتها منتهية. ثالث حاجة خطوات الخوارزمية تنفذ أعمال
بسيطة. رابع حاجة لكم معرفة جدا طبعا. خامس حاجة طريقة الحل يجب أن تكون عامة. ستة بقى الفعالية وعند تنفيذ الخوارزمية في الحاسب يجب ألا تكون التكلفة عليها سواء من ناحية زمن المعالجة اللي هو البروسيسنج تايم أو المساحة المشغولة في الذاكرة الرئيسية. سبعة استخدام المخططات الانسيابية أو اللي هي الخرائط فلوتشارز اللي هي الخرائط التوضيحية. تمانية في من هذه الخطوات أو من هذه الخصائص في الخوارزمية أو الخوارزميات. تمانية استخدام جمل قصيرة وخالية من الكلمات الغير مفيدة. طبعا هناك المكونات التكرارية دي عرفتها قبل كده، ان الحاسب يتفوق على الانسان بقدرته على تكرار العمل مهما كان حجم هذا التكرار كبير او لأي فترة زمنية دون تعب او كلل او ارتكاب اخطاء، وهذا الفرق في القدرة على الانسان يعني. ويتم في هذه الحالة حلق الدوران بطريقة الكاونتر. فبعض المسائل تتضمن تكرار لمعالجة بعض الأجزاء أو أجزاء عدد معين من المرات، وهذه العملية يطلق عليها اللوب، وهي تكرار معالجة مجموعة من الخطوات إلى أن يتحقق الشرط ثم انتهاء البرنامج. أبنائي الطلاب، هنا بعض المخططات اللي انت درستها قبل كده بفكركوا بيها عشان دورها المهم في الخوارزميات يعني. طبعا انت درست الأشكال الهندسية والمدلولات بتاعتها في الخوارزميات. طبعا دي شكل أو الفلوت شارتس أو الأشكال الهندسية اللي بتعمل بيها أشكال المخططات الانسيابية. طبعا الأشكال الهندسية دي زي المعين، متوازي الأضلاع، المستطيل، المعين، الشكل البيضاوي، الأشكال، الأسهم أو السهم، ده كله طبعا ده أنت درست الكلام ده قبل كده. لما أفكرك بيه بس عشان أشكال خرائط التدفق أو المخطط الانسيابي. الهيكل العام للخوارزمية طبعا الهيكل العام ان الخوارزمية تتكون من رأس وجسم، ويتكون الرأس من اسم الخوارزمية ومجموعة البراميترز يعني، ويجب ان تنتهي بقوسين بالشكل ده. اما جسم الخوارزمية فيتكون من مجموعة الخطوات أو الأوامر التي بتطلبها الخوارزمية. ده الهيكل العام. يبقى هنا رأس وجسم، والرأس باسم الخوارزمية ومجموعة البارامترز، وبتنتهي ويجب أن تنتهي بالقوسين بالشكل ده. أما جسم الخوارزمية بيتكون من مجموعة خطوات steps كلها أو أوامر. دي الهيكل العام. العناصر الأساسية بقى للخوارزمية طبعا عناصر أساسية، اسم الخوارزمية يكون متبوع بالقوسين اللي احنا قلنا عليهم دول. يتم التواصل عن طريق البارامترز بين الخوارزميات وتبادل البيانات. ده من ضمن العناصر الأساسية. العناصر الأساسية أيضا نقطة البداية. من العناصر الأساسية أيضا جسم الخوارزمية وداخلها الخطوات والأوامر. آخر حاجة اللي هو الإند أو نهاية العناصر الأساسية للخوارزمية اللي هو إند. ما على سبيل المثال اسم الخوارزمية فوق هنا ألجوريزم آد أديشن مثلا، والبداية وطبع الصم هنا عشان أجمع، يبقى ببدأ بالصفر زي ما احنا قلنا، وبعد كده جسم الخوارزمية زي ما احنا قلنا، وفي النهاية القوس ده هنا في البداية والقوس ده في النهاية اللي هو الإند. أو ده مثال بسيط تخطيطي للخوارزمية، والمفروض الكلام ده تكون انتم
عارفينه او اخدتوه قبل كده. المين داتا ستراكشر اللي قلنا عبارة عن الريز اللي فيها او المصفوفة، طبعا الماتريكس اللي هي المصفوفة، الريز هنا عبارة عن مجموعة من بيانات تتشابه في النوع ولها اسم مشترك وتخزن في الذاكرة بشكل متسلسل داخل الذاكرة. اولا المصفوفة في بعد واحد، بمعنى ان بمعنى اما المصفوفة صف واحد او عمود واحد تحتوي على الاندكس. طبعا في لغة السي بيبدأ من الصفر في لغة السي، ومن الواحد في لغة الباسكال اللي هي اللغات عالية المستوى. وبيتم تمثيله طبعا دي مصفوفة الري هنا العمودية بداية بالاندكس زائد عدد الصفوف. اتنين المصفوفة اللي هي الصفية بداية الاندكس بتاعتها زائد عدد الأعمدة. أما لو كان أكثر من بعدين فيتم تمثيلها بالطريقة التالية، أن العمود بداية الاندكس زائد رقم الصف مضروب في عدد الأعمدة، والصف بداية الاندكس زائد رقم العمود مضروب في عدد الصفوف. لأن تمثيل المصفوفة في الحاسب، أي مصفوفة مهما كان أبعادها سواء بعد واحد أو عدة أبعاد، فالحاسب يحولها إلى بعد واحد دائما ويعتمد على موقع العناصر أو الاندكس كما في الشكل اللي احنا هنوضحه الوقت. الاندكس هي مواقع العناصر في الخوارزمية باسكال اللي احنا قلناها اللي هي اللوكيشن هنا، هنا في تحديد الموقع 3A3 في الشكل اللي فات. ده استخدام خوارزمية باسكال. اد اي اللي هي واحد خدناها من هنا اللي هي الخمسة، زائد اتنين ستار اتنين، اتنين ضرب الاتنين يبقى طلع هنا التسعة. لإيجاد موقع العنصر نفسه بلغة السي بلاس بلاس، نفس الكلام اهو، ده الخوارزمية بلغة السي بلاس بلاس، نفس الكلام عوضنا داخل المعادلة زي ما عملنا في باسكال بالضبط، دي في لغة السي بلاس. اما في المصفوفة ذات عدة بعدين نجد مواقع المصفوفة التالية بلغة الباسكال بنفس الطريقة اللي احنا قلناها هنا، حيث ام هنا تمثل عدد الاعمدة الكلي، عدد الاعمدة الكلي هنا في المصفوفة دي تمثيل دي باسكال، خوارزمية باسكال في عدة ايه في بعدين. في لغة السي بلاس بلاس هي نفس اللغة السي بلاس بلاس، بس ديت فين في بعدين، حيث الام دي تمثل عدد الاعمدة الكلية. اما تعوض هتلاقي في تقدر تحدد المواقع. الادفانسد داتا ستراكشر الستاك، الستاك هو عبارة عن مصفوفة تعبأ البيانات فيها بطريقة تعكس البيانات، وهي نمط من داتا ستراكشر. وعملية عكس البيانات تحدث بسبب وضعية الستاك، ده طبعا اول مفهوم هنا الستاك في الادفانسد داتا ستراكشر. وترتب البيانات هنا على حسب ال FILO first in last out، ودخول بيانات وخروجها يتم في نهاية او من نهاية طرفية واحدة بتسمى top of the stack اللي هو المؤشر هنا، ده ال input ده ال stack ده ال input هنا، وده ال output وده top of the stack أعلى حاجة بقى، ده في الادفانسد داتا ستراكشر. ما هي العمليات اللي في البريميتيف اوبريشنز اللي بيجريها على الستاك؟ التهيئة طبعا انتليزيشن اللي هي التهيئة، وفيها يتم تحديد حجم الستاك
وموقع المؤشر ونوع. تاني حاجة الإدخال سواء مثلا insertion أو البشر. الإخراج deletion or POP ده الإخراج. ولدينا الطب وهو المؤشر الخاص بالستك. في البداية يكون المؤشر طب في الأسفل، وكلما تم إدخال بيان على الستك بيصعد المؤشر إلى الأعلى فيعتمد حجم الستك على موقع المؤشر. الكلام ده كله هتشوفوه في الدروس العملية والتطبيقات مع الزملاء في السكاش. فعندما يكون الستاك فارغ تكون قيمة المؤشر 1 في لغة السي، 0 في لغة الباسكال. ومن صفات المؤشر طب هو مؤشر يصعد ويهبط على حسب العمليات سواء إدخال أو إخراج، إدخال وإخراج يعني. هو موقع في الذاكرة يحمل قيمة واحدة من صفات هذا المؤشر اللي هو الطب. يتناقص عند الحذف ويزداد عند الإضافة أو الإدخال. يدل على حجم الستاك، ده برضو من صفات المؤشر طب. 5 عند الإدخال يجب التأكد أن المؤشر لم يصل إلى القيمة أو الماكسيمم أو القيمة العظمى يعني. 6 هنا عند الإخراج POP يجب التأكد أن المؤشر ليس فارغا. وعند تهيئة الستاك علينا أن نعطي المؤشر قيمة تدل على أنه فارغ، ونحدد الستاك بالإس أو الأيتم. الأيتم آي إس إس ده رمز الستاك والأيتم آي. شكرا لكم وإلى اللقاء في محاضرة قادمة إن شاء الله للتطبيقات العملية، وإن شاء الله في التطبيقات العملية مع الزملاء مع دوام التوفيق والنجاح. والسلام عليكم ورحمة الله وبركاته. Hello everyone, hope you're feeling good. I am glad to be with you in this meeting and wonderful students. Today's lecture is on data structures and algorithms under the titles trees. Lectures will run until 4 February. Today I will talk in my lecture about tree and binary tree part 2. I hope you will like it. A tree is an abstract model of structure that consists of nodes with parent-child relationship. Tree is a sequence of nodes. There is a starting node known as a root node. Every node other than the root has a parent node. Nodes may have any number of children. This figure A has 3 children, B, C, D. A is a parent of B. The following levels, level 0, level 1, level 2, and level 3, 4 levels. The root A, B is the parent of D and E. E is the right child of B. D is the left of a child of B. A subtree with F as its root. The root level 0, root A, parent node D, child node subtree, level 0, level 1, level 2,
level 3. Some K-terms, root node at the top of the tree is called root. Parent in a node expect root node has one edge upward to a node called parent. What is the root? What is the parent? Spring shell of same node are called springs. Leaf node which does not have any child node is called leaf node. Subtree represents of node levels. Level of a node represents the generation of a node. If root node is at level 0, then it is next child node is at level 1. It is grand child is at level 2 and so on. K represents a value of a node based on which a search operation is to be carried out for a node. Another some case terms, degree of a node. The degree of a node is the number of children of that node. Degree of a tree. The degree of a tree is the maximum degree of nodes in a given tree. Path. It is the sequence of consecutive edges from source node to destination node. What is the height of node? The height of a node is the max path length from that node, that a leaf node. Height of a tree, the height of a tree is the height of the root. Depth of a tree. Depth of a tree is the maximum level of any leaf in the tree. Level 0 and level 1. A is the root node. A is the root node. B is the parent of E and F. D is the spreading of B and C. E and F are children of B. E, F, G, and D are external nodes or level. Or leaves. A, B, and C are internal nodes. Depth of F is 2. The height of tree is 2. The degree of node A is 3. The degree of tree is 3. Characteristics of trees, nonlinear data structures combines the advantage of an ordered array, searching as fast as an ordered array. Insertion and deletion as fast as in linked list, simple and fast. Applications, directory structure of a file store, a structure of an arithmetic expressions, used in almost every 3D video games to determine what objects need to be rendered, used in almost every high bandwidth router of sorting routers table, used in a comparison algorithms.
such as those used by the GBG and MP3 files format. The following application. Binary trees. What is a binary tree? A binary tree is a tree in which no node can have more than two children. Consider a binary tree T, here A is the root node of the binary tree T. B is the left child of A, and C is the right of A. A is the father of B and C. The node B and C are called siblings. Nodes D, H, I, F, and J are leaf node. A binary tree T is either MT or such that T has a special node called the root node. T number two, T has two sets of nodes, LT and left and right, and RT, called the left subtree and right subtree of T. LT and RT are binary trees. A with one, the binary tree with one node, the binary tree with two nodes, the binary tree with two nodes, and D, the binary tree with three nodes. Binary tree is a finite set of elements that are either empty or in three disjoint subsets, the intersection between them equals phi, a disjoint subset. The first subset contains a single element called the root of the tree. The other two subsets are themselves binary trees called the left and right subtree of the original tree. A left or right subtree can be empty or null. Each element of a binary tree is called a node of the tree. The following figure shows a binary tree with nine nodes where A is the root. Left subtree and right subtree, A is root. This a binary tree. The root node of the binary tree is A. The left subtree of the root node, which we denoted by LA, is the set of LA equals the set of B, D, E, and G. And the right subtree of the root nodes RA is the set of RA that it consists of C or contains C, F, and H. The root nodes of LA is node B. The root node of RA is C, and so on. Binary tree properties. If a binary tree contains M nodes at level L, it contains at most two M nodes at the level L plus 1. Since a binary tree can contain at most one node at level 0, the root, it contains at most two L nodes at the level L. What types of binary tree? Complete binary tree, strictly binary tree, almost complete binary tree. Thank you very much.